إذا زانتا منالبات تحت عدمن تداخلكم تزيد سمعوات مرز سلام كبراتن فتوتن بيت السبانة هيوت لومي حانت قوالن ستيت زكافلتنا زانتا أبقزي أنا زدقات أما أسكحقحن أتأيافن فتصامي أختزن تولنا قوالت شعات عامتن كلا اتيس أقعيك خونا زقباء اتيس سناي نقر حماق نقرن فلالي كم هراز قباء أبو حقوان ودحاوب أن حماق المدوان نعمتات زأكلون كم حانت أخلت سبيتي مس أركب قبرو نبحق أتخطي لأون ودحاوب أخقاسس جمرة بخمينا وزوديقا اتي نقر مسقات أما زخونوتو حج زلاتون كنتات بحافة شامول إزان تأخت سمعي أخو فلا ولدي ولا أون بحجك تولدو أدب زلوكم أحواتنا نزازان تاب مسمعكم وزح نقر كتم هارلو سلت تخولو كسعمو ودأتا خدقاتاتولنا نعدم إزيزان تا فترا زي تحاوسو مكيارون زي تحاوسلو وزو حق أنيا تاريكيو سامو ودأتا زازان تا مسايت حبيركم كتقنحو بخبري نعدمكو نابزازان تا خوصدوكمي سناي مكتتال إزيزانتاي مجمرا غزي أفي كفي تخعللو تدالي اللخو سلامنتاي زخقبر وسينا يفلتن كنكا اتي نعمتات أبوشت إزعاقو كوو غنزا كوصو كنافسون اتي قنوع ناقر كوينو يتسمعني أنا ولا حنت ناي سمين ويقوان كناقر فقادن يكونكون توليد زعاو خلوغن أبتقرائيو زانتاي كا أب أموري لبين لك كم حنت صحف زي بالله عدا ورقات زنبرلو أواني زجمر أب حانت صعدا ورقات حماق وين صبوك صحافي كاليو أبتي صعدا أمورين صعدا لبين صبوك صحفو زنورهم كعا سدرأيهم نيرو نعلم قاشاي ولا حانت يفلتن إنتكو بيتسواوي نيرو مسانا يدكس مسانا يمسح مسموتاقن نابنت تغير زبيل كاب حق إزرحاق أزانتا تزنقرنون كأمنمي نيرا صبوك سنة مقبارن إكي تقبارن حاسة حقن قداء تقامن فلاليوم كمورون نزقبو مسابات اتم نابزع عدم زمصون السبات يوم نيرا نقرقن نبعلمون أفتقنع من قدين ورون أبوين الدين تفعلاليوم ببينهم يوم زنور نيرا أنا قاعم سدي زنبر نيرا يذكرن الدي مشت سبعيت اتو نيرا حدا سبعي كونن تفعلاليو سبعوت يوم زعاتو نيرا حنتن اشتي اندام استسلز نبرتا مس بزحات استوقوت كتلاله تخيل نيرا جنزب ديا تخفلو نيرا ولا بنصا سمعت اخت بليا جنزب فلطو تامري بلي كزانا حنت تخفل سلز نبرات نعادك إسا أنا تزدليتو سبعي تأتو نقرقن أنا كل جزي دك إسا ينبركن مبزحتو جزي سبعي كتأتون كلا يريعني يرئي أب ما أخذ صوتها وركبن كلاون برابر مو حنساب كنعيلة يريع كم زازدك أسكو عن صلاة شفينا السق إبل أب مجمّرة كابدك أسي تبارا بيرا مصر أخواي بكنيرة زي تدك أسن من تايت بخي نابلت عديس للتهرمنن تزاربنن بتعمي إسفرحانيرة من كاي قديفة مس جزيجن إزناجر مالت عدي سبتنا غيرت أبكر معيني ركب تجبر سلز نبرت لمود نجر إنه نمزع كم حدا دراما نايدي جيرة يخريقو جميرة كل جزيدي كم يسبع أي مقتوا دك سدي أي دك أسكن أنسلا على عطر إن نارت كم زاز دك أسكن ما سقيبل سبع تأتمو كل نجر كساب زود دود ما يكتاتيلهم نيرة عدي مستفعلالي سبوت مشت كابز قبرتهم كم حادث صبوق تقوار جيرا إيز قطرونيرا يذكرن خاا أتتقوارنا يدي عناون مستمكن داي زخون قلعو يدقمونيرا قلعوت سدرقم زقور وإم غزانا تجعوتو زدقموه حانت قوالدئا صبحي ختسرح انجرا ختسنكت غزا ختلعل قلعا وليدا ختحاصب كتحزل انترياتا مسكم أزا مسولو قلعوت كتصاوتن كلا تهدي أزار إيه تحت تقباريات تقبر حدا قلعاون لك عبقو زقبورو يزقبر أنا خاقا لك عدي يزقبر تانا قري يزقبر جميرا غزا ناتتصاوتنا أنا نتاشر من أمستا خويني واسا أمو مستا إن عدلكو أنا ناكلاتكم سبيتي إيه نسخاد صباح تمزق نسخاد مالو ممشت تمزق النابلكو زم حدروم نيرا كوبون سبكير إنا تتنكينا النابلكو حبيئتو بامبلا خم قول عادك يسون إذا قول عاخيتر إنا دك يسادو أي دك أساتن كراغاقز علن ندابلكو نتي كامولا ديزرع هو بامبلا لك عتادي تقبران نورت تقبارسي عبدك مسمحاوزتي مسدك قزاوتي يتقبران يرى كل حماق تقبارات دي
ሓንቲ ከይገደፍኩ እየ ዝገብሮ ነይረ ዓደይ ጽቡቕ እንተትገብር ነይራ ድማ ጽቡቕ ክገብር ነይራ ስድራና መስትያትናን ምስልናን እዮም ነደይ ብጣዕሚ እየ ዝጸልኣ ነይራ ተግባራውን የፍርሐኒ ነይሩ ስለምንታይ እቲ ንሳ ትገብሮ ኣነ ደግሞ ነይረ ግን ምንም ዝፈልጦ ነገር ኣይነበረን ኣጋጣሚ ኮይኑ ግን ምስ ኣደይ ነዊሕ ኣይጸናሕኹን ኣደይ ናብ እንዳባሓጎይ ኣብጽሕትኒ ኣደይ ንዓይ ግዜ ትህበኒ ብዘይ ምንባራ ቀትሪ ኣብ እንዳመስተ ምሸት ድማ ምስ ዝተፈላለዩ ሰብኡት ስለትሕልፎ ጽሊ ኣቢለይ ኣይሞይታ ነይረ ዓለይ ድማ ናብ እንዳባሓጎይ ኣብጽሕኒ እየ ለያ እንዳባሓጎይ ማለት ናይ ኣቦይ እንዳቡኡ ማለት እዩ ዋላ ደኣ እኳ ነቦይ ጽቡቕ ገይረ ይፈልጦ ተዘይነበርኩ ግን ከዓ ካብ ምስ ኣደይ ምስ እንዳባሓጎይ ክኸውን እየ መሪፀ ምስ እንዳባሓጎይ ኣዝዩ ጽቡቕ እዩ ነይሩ ይከናኸኑኒ ጥዑም ይበልዕ ጥዑም ይኽደን ኮታስ ሕንቀት ቆልዓ እየ ነይረ ሓንቲ መዓልቲ እኳ ነደይ ዘኪራይ ኣይፈልጥን ኣባሓጎይ እታ ናብ ገዝኦም ዝመጻኹ ግዜ ጀሚሩ ባዕሉ እዩ ነብሰይ ዝሓጽበኒ ነይሩ ኣብ ትምህርቲ ይኹን ኣብ ደገ ነይረ ረሲሐ እንተመጽ ንዕስኪ ዛጓለይ ክሓጽበኪ ብምባል ኣብ ገዛ ዓጽዩ ነብሰይ ሓጽበኒ ነበረ ጸጉረይ ክዳነይ እዩ ዝቕይረለይ ነይሩ ብኸምዚ ከዓ ምስ እንዳባሓጎይ ልዕሊ 2 ዓመታት ጸኒሐ ጓል 9 ዓመት ኮይነ ክጉብዝ ምስ ጀመርኩ ግን ኣባሓጎይ ኣብ ልዕለይ ኣጸያፍ ነገር ክገብር ጀሚሩ ነብሰይ ክሓጽበኒ ኣብ ገዛ ይጽውዐኒ እሞ ብኦቢሉ ይጋሰሰኒ ጀሚሩ እታ መጀመርያ መዓልቲ ብልክዕ ኸመይ ከም ዝጀመርና ኣይዝከረንን እዩ ግን ከዓ ኣብቲ መጀመርያ ብብርቱዕ ቃንዛ ክገብረለ እዩ ዝከረኒ ነይሩ ከምኡ ከም ዝግበር ማለት እውን ሰብኣይን ሰበይትን ርክብ ከም ዝገብሩ ካብ ኣደይ ዝተማሃርኩዎ ይፈልጥ ነይረ እምበር ምስ ኣባሓጎ ርክብ ይግበር ድዩ ኣይግበርን ይፈልጥ ኣይነበርኩን ሕማቕ ድዩ ጽቡቕ ድዩ እውን ይፈልጥ ኣይነበርኩን መን ምሰምሃረኒ መን ምሰፍለጠኒ እሞ ክፈልጦ ካብ ዝፈልጣ ዝነበርኩ ነገር ሰበይቲ ምስ ዝተፈላለዩ ሰብኡት ክትሓድር ከም ትኽእል እያ ኣባሓጎይ እውን እንታይ ወሪድዎ እንታይ ደፋፊእዎ ምስ ጓል ወዱ ርክብ ክገብር ዝደፋፍአሉ ይፈልጥ ኣይነበርኩን ነብሰይ ጽቡቕ እየ ነይረ ዳርጋ ከይኮንኩ እየ መቐመጥ ጫንጡን ኣውፅእ ሽዑ እኳ ሓቂ ሓይሽ ኣውፅእ ነይረ ድየ ኣይወጻኹን ጽቡቕ ገይረ ይዝክረ ኣይነበርኩን ካብቲ ዝዝክሮ ጀመርኩ ግን ነብሰይ ጽቡቕ ከም ዝነበርኩ እየ ዝዝክር ምናልባት ነብሰይ ሓጽበኒ ስለ ዝነበረ ሸይጣን ኣሰሓይትዎ ይኸውን እዩ ምናልባት እውን መጀመርያ መዓልቲ መስተ ሰትዩ ይነብር እሞ ብኡ ኣቢሉ ተሰኒንዎ ክኸውን ይኽእል እዩ ዝፈልጦ ተኣምር ኣይነበረንን እኳ ሓንቲ ዝጎርሐት ሕማቕን ጽቡቕን ትፈልጥ ጓል እንተዝኸውን ነይረሲ ዋላ ካልእ ሰብ እንተተጋገየ ዋላ ካልእ ሰብ ኣብ ልዕሊ ሕማቕ እንተሓሰበ ኣነ ግን ንነብሰይ ክከላኸል ነይረ እቶም ክከላኸሉለይ ክምህሩንን ሕማቕን ጽቡቕን ከፍልጡንን ዝግብኦም ሰባት ግን ሒዞም ይጸዲፎም ነይሮም ኣባሓጎይ ዓባየይ ምሳይን ከላ እዩ ከምኡ ዝፍጽም ነይሩ እንተኾነ ግን ዓባየይ ጥዕና ኣይነበራን ክትሰርሕ ክትንቀሳቐስ ትኽእል ኣይነበረትን ነዊሕ ከይተጓዓዝናን ከለና እያ ድማ ኣብቲ ጸያፍ ተግባር ጠሊቕናን ከለና ጥዕና ዘይነበራ ዓባየ ብሞት ክትፍለየና ዝኸኣለት ትምውትን ከላ ጥራሕ እየ ዝዝክሮ ሓዚነ ድየ ሓዘንኩን ጽቡቕ ገይረ ክዝክሮ ኣይክእልን ኣመና ጎራሕ ስለ ዘይነበርኩ ድየ ወይስ ፍቕሪ ስለ ዘይነበረኒ እዩ ግን ዝፈልጦ ጉዳይ የለን ብዙሕ ድማ ኣይተሰማዓንን ነይሩ ዓባየይ ጥዕና ስለ ዘይነበራ ከም ድለያ ክትቀናዕ ክደንን ስለ ዘይትኽእል ሓጎይ ባዕሉ ክሓጽበኒ ዝኸኣለ መቸም ዓባየይ ምስ ሞተት እቲ ንዓመታት ብስራሕ ከተማ ቀይሩ ዝነበረ ቦይ ናብ ገዛ እንዳብኡ መፅዩ ተራኺብና ሽዑ እየ ፍቕሪ ቦይ ክላመዶ ዝጀመርኩ ኣባሓጎይ እውን ባባ ምስ መፀ እቲ ነገር ገዲፍዎ ነይሩ ዋላ ሓንቲ ኢልኒ ይፈልጥን ምስ ኣቦይን ምስ ኣባሓጎይን ኮይነ ይነብር ነበርኩ ናይ ኣደይ ጠቕላላ ደሃያ ዝበሃል ነገር ኣይነበረንን ሓቂ ሓይሽ ኣብ እንዳቦይ ምስ መጻኽ ማለት ኣብ መጀመርያ እዋናት ናይ ኣዶ ነገር ከይተርፍ ይናፍቓ ነይረ ብኣኣ ድማ ይሓስብ ነይረ ብድሕሪኡ ግን ዳርጋ ረሲዐያ እየ ነይረ እንተበልኩ ምግናነ ኣይኮነንን ዋላ ይዝክር ኣይነበርኩን ድሕሪ 4 ዓመታት ድማ ጓለይ ክረኽባ ደልየ ጓለይ ይራኸቡኒ ኢላ ሓተተት ንሳቶም እውን ኣይከልእ እዋን ኣራኺቦምኒ ትምህርቲ ዕረፍቲ ስለ ዝነበርኩ እውን ናብ ኣደይ ይሰደዱኒ ኣደይ 2 ቆልዑ ወሊዳ ጸንሐትኒ ስለ ዝኸድኩ እዋን ዝሕጉስተ ኣይነበርኩን እታ ዝነበረት ዕረፍቲ ወዲኤ ትኽ ኢለ ናብ እንዳባሓጎይ ተመሊሰ እንተኾነ ግን ኣቦይ ኣብ ገዛ ይጸንሐንን ናብ ስደት ከም ዝወፀ እዮም ነጊሮምኒ ኣይጸንሐን ከዓ ባባ ኣብ ጉዕዞ ስደት ሞይቱ ዝብል መርድእ ይመጺና ኣቦይ ዝሞተሉ ግዜ ልክዕ 11 ዓመተይ መሊኤ ናብ 12 ዓመተይ እናተጓዓዝኩ ነይረ ሓዘን ምስ ኮነ ኩሎም ቤተሰብ እዮም ተኣኪቦም ኣብ ሞታተይ ሓወቦታተይ
ደቆም ሒዞም እዮም መፅኦም ምሸት ምስ ኮነ እተን ኣዋልድ ብሓደ ፀግዒ እቶም መወዳት ከዓ ብሓደ ፀግዒ ኣብ መሬት ተንፂፎም እዮም ደቂሶም ነይሮም። ኣነ ምስተን ደቂ ኣንስትዮ እየ ነይረ እንተደቂሰ ኣይሰምዕን ነይረ ልበይ ጥፊኤ ዝድቅስ። እታ ምሸት እቲኣ ግን ብናይ ሓዘን ባባ ግዲኡ ኮይኑ ጥዑይ ድቃስ ክመፀኒ ይከኣለን። ኩላቶም ኣብቲ ገዛ ዝነበሩ ቆልዑ ደቂሶም እናሓርንኹ ከለዉ ኣነ ግን ዳርጋ ላንጋ እየ ነይረ። ምሸሎ ቁንጭብጭብ ድቃስ ኣይህሉ ተይድቅስቲ እየ ነይረ። ሃንደበት ከዓ ሓደ ሰብኣይ ብልዕለይ መፅኡ ቁልፊ ክፈትሕ ሰማዕኹ። ጽቡቕ ገይረ ተባራቢረ ከለኹ ሱቕ በልኩ። እቲ ኣብ ልዕለይ ዘሎ ሰብ ወዲ ሓወቦይ ኮይኑ ፈሊጠየ። ሕማቕ ክገብረኒ ፍጹም ኣይገመትኩን። ናብ ነብሰይ ወዲቑን ከሎ ደሓን ክሓልፍ ይደልዩ ዝኾን በየንዲ ደቂሱ ነይሩ ኢለ ብውሽጠይ ምኽንያት ክፈጥር ጀመርኩ። ክዳነይ ክቓልዐኒ ምስ ጀመረ ግን ኣዝየ ሰንበድኩ። ፀፋዕኽዎ እሞ ገዲፍኒ ኸደ። ኣዝየ ፈሪሐ ድፍረት ዘይብለይ ኣዝየ ፈራሕ ጓል ኣንስተይቲ እየ ነይረ። ንፅባሒቱ ወጊሑ እውን እንታይ ኢኻ ክትገብር ሓሲብካ ነርካ ኢለ ክዛረቦ ኣይከኣልኩን። ለይቲ ክዳነይ ክቃልዐኒ ፈቲኑ ቁልፉ ፈቲሑ ስሪኡ ኣምሊቑ ኢለ ንዓበይቲ እውን ክዛረብ ኣይከኣልኩን። ኣዝየ ዝሕልቲ ተዛሪበ ዘይክእል ምዃነይ ተዛሪበ ዝኾነ ሰብ ክእምን ኣይክእልን እየ ኢለ ዝሓስብ ነይረ። ንሓንቲ ካባይ ብቁሩብ ተዓቢ ጓል ሓወቦይ ግን ነቲ ኩሉ ነገርክዋ ደሓን ክዛረቦ እየ ኢላትኒ ስቕ በለት። ኣይሰንበደትን ፍጹም እውን ኣይካበደቶን። ተዛሪባቶ ድያ ኣይተዛረበቶን እውን ዝፈልጦ ነገር የብለይን። ንፅባሒቱ ግን ኣይቀረበንን። ናብ መደቀሲየ ገጹ ዞር ኣይበለን። ብኡ ንብኡ እውን እቲ ሓዘን ተዓፅዩ ኣነ ነብሓጎይን ተሪፍና ካብ ሓዳራ ተፈላለያ ዝነበረት እሞይ እውን ኣላይትና ክትከውን ናብቲ ገዛ መፀት። ምስ እሞይ ምስ ኣቦሓጎይን ከዓ ይነብር ነበርኩ። እቲ ወዲ ሓወቦይ ብዙሕ ግዜ ናብዚ ገዛና ዝመፅእ ነይሩ። ገዝኦም እውን ብዙሕ ርሑቕ ኣይነበረን። ብዙሕ ግዜ ንኽንራኸብ እዩ ዝፍትን ነይሩ። ንዓይኒ ጓል ሓወቦኻ ከመይ ጌርካ ኢኻ ክትራኸበን ትደሊ ዘለኻ ምስ በልክዎ ሃረመኒ እሞ ገዲፎዮ ወፃኽዎ። ነዲኡ ወይ ነብኡ ነጊረዮም እውን ከኣምኑኒ ስለ ዘይኽእሉ ስቕ ክብል ተገደድኩ። ንሱ እውን ስቕ ብዘልክዎ ቁፅሪ እናደፈረኒ እዩ መፅኡ። ይደጋግመለይ ኣብ ድቃሰይ እናመፀ በይነይ ረኺቡ እናደፈረኒ ክራኸበኒ ጀመረ። ኣብ ድቃሰይ እናመፀ ክርብሸኒ ጀመረ። እንታይ ኮይነ ነይረ ስለምንታይ ከምኡ ጌርኪ ዝብል ሕቶ እንተትሕተት እውን እዚ ስለ ዝኾንኩ እየ ከምኡ ገይረ ኢለ ክዛረብ ኣይክእልን። በቃ ስቕ ኢለ ምስ ወዲ ሓወቦይ እውን ስጋዊ ርክብ ክንገብር ጀመርና። ሕጂ ኮይኑ ክሓስቦ ከለኹ ወዲ ሓወቦይ ከመይ ገይሩ ክደፍረኒ ክቐርበኒ ክኢሉ ዝብል ሕቶ ብዙሕ ጥርጣረን እዩ ዝፈጠረለይ። ካብ ሰበይ ንላዕሊ ጽብቕቲ ኣይኮንኩን፣ ፍሊትን ተሃራፊትን እውን ኣይኮንኩን። ካባይ ዝጽብቓ ምልክዓን ደቂ ሓወቦታት ነይረንኦ። ስለምንታይ እዩ ምሳይ ክብዕልግ ሃሪፉ ሞይቱ ዝነበረ? ግን እንድዒ ምናልባት ግን ሓደ ነገር እየ ዝጥርጥር። ኣቦሓጎይ ምሳይ ስጋዊ ርክብ ከም ዝገብር ፈሊጡ ከይኾን እሞ ኣቦሓጎይ እኳ ዝደፈራስ ኣነ ዘይደፍራ ኢሉ ስለ ዝሓሰበ ክኾን ይኽእል እዩ። እዚ ሕዚ ክንዲ ዝሰብ ኮይነ ዝሓስቦ ዘለኹ ሓሳብ እዩ እምበር ሽዑቕ ከምዚ ኢለ ክሓስብ ዓቕሚ ሞራልን ኣይነበረንን። በዙ ከይወዳእኹ ድማ ኣቦሓጎይ እውን ኣይገደፈንን። ንዒሉ ጥጠኒ እሞ ንፍጽም ነበርና። ልሙድን ዝውትርን ነገር እዩ ነይሩ። ወራ ሓደ ግዜ ሲዝከረኒ እሞ ተሓፂበ እየ ዝፀንሖ ነይረ። ንኸምኡ ኢለ ዝተፈጠርኩ እዩ ዝስምዐኒ ነይሩ። ልክዕ ከም ሓንቲ መርዓት ሰበይቲ ዝወፈረ ሰብኣያ ትፅበ ኣነ እውን ተሓፂበ ኮፍ ኢለ ነቦሓጎይ እፅበ ነይረ። ሓደ ግዜ ከዓ ስለምንታይ ኢና ግን ከምዚ ንገብር ዘለና ኢለ ንነብሰይ ሓታ እሞ መልሲ ይስእነላ። እንታይ ይስምዐክ ነይሩ ንዝብል ሕቶ እንድዒ ዋላ ሓንቲ ዝስምዐኒ ስምዒት ኣይነበረን። ጽቡቕ ይስምዐኒ ነይሩ ክብል ኣይክእልን እየ። ካብኡ ዝተረፈኒ ቃንዛ ግን ክሳብ ሕጂ ጎድአኒ ዘሎን ክሳብ ሕጂ የሳቅየኒ ኣሎ። ዘይሓዊ ቁስሉ እውን ኮይንኒ መቸም እቲ ነገር ይቕፅል ነይሩ። ኣነ እውን እናጎራሕኩ ስለ ዝነበርኩ እቲ ዝገብሮ ዘለኹ ሕማቕ ምዃኑ ክርደአኒ ስለ ዝጀመረ ሕልናይ ክቕስቅሰኒ ጀሚሩ። ሓደ ግዜ ከዓ እታ ንዓይ ነቦሓጎይ ተኣሊና ዝነበረት እሞይ እቲ ነገር ነጊረያ። ማለት እቲ ናይ ኣቦሓጎይ ዓቂበ ወዲ ሓወቦይ ምሸት ይጋሰሰኒ ከም ዘለዎ የነጊረያ። ነቦሓጎይ ክዕቅበሉ ዝኽኣልኩ ምኽንያት እቲ ነገር ክርደአኒ ስለ ዝኽኣለ ማለት እዩ። እቲ ናይ ወዲ ሓወቦይ እውን ከመይ ኢለ ደፊረ ከም ዝነገርኩ ኣይፈልጥን። ምናልባት ምርር ምስ በለኒ እዩ ዝኸውን እምበር ደፊረ ክዛረባ ይኽእል ኣይነበርኩን። እታ ቆልዓ ተሓስብ ዶ ወዲ ሓወቦ ክኮ እዩ። ወዲ ሓወቦ ማለት ከዓ ሓውኩ እዩ። ከመይ ገይሩ እዩ ከምዚ ዝገብር ብምባል ከምዘይ ኣመነትኒ ነገረትኒ። ዳሕራይ
اتودحوا بيزي زعرب سق زبل بسدرقون بزح سلازخونا ما نمسب حما يقبريولو فصم يحسبوا أقدمه نتا خباي قرب زعبيت قال حاو بيسلا نجري أزنبركو حجخ مسكر الليع نأخ نجرك كينيرا مؤمن أبيعتني بالكوا حريلاتني بس أخوينا دما خنا منافتنا حاسوت ميخون بعلي بإيدك تفكي قدمي مزخونا يكون مزرابي كراجاك لني نسخي كتك اسمو أنا خاعت حبي إقرئي كم زبالك يوم وتيو خجاسسك انت فتينو قرئي متيو سق إلو تدكسو ويم نابخي انت زي قريبو جن ويلخي بإيدي أخطف بمبال عزي هديداتني حراي تسقمي بلون إليا كم زبالة النخاعة الساعة حابئة أنا خاعة أبتا كل جزي زدك أسلا بوتا دكيسة نسو خاعة سلاح اندابل موتيو أبقوني تسقعو كداني كفتح اللي جمرة نموي سلزرعايا مثل النقن كداني مقلع دو أبيلو اتيتي إلو تسيئو يخد أمين كندو كداني كوز اللي فتينو نيرو سلزر أخي يسوقيلو ريخيو دو إلا حتى تقوامو دحنا تزارو إبالتني يخون انبر أمي والا حانتي بلطون سلزي بلطو نابايت حبيقو منصع اقدفو نو خزاربون تفتينا يحرمن نيرو نخال ايقزي دفيرا نديو خزارب فتينا كم حانت العلب بلات الزارب فاتقاريت حاسوت نورام دقارئيت النبر اي امانتني فتصمون اي تقدست الليل اموي انتخونت وون كمو اي تقدست الليل بقى زقدس اللي سبيلا الساتم زقبرو زلو انت زي كابيدو دقا أنا أنت أخوي زكاب زلخو بعلي فلت بمبال تسفى قريصة إيديه ودحاو بيتوتيت أن حرايبل أبحقوي تقوابي لهم توتيت أنون حرايبل بمبالي تسفى قريصة تحرق زي اتودحاو بي انت سفوريحو لبقيرو انت سفوريحو حندبتي قديفني عزيز قرمان نيرو حندبت سق مبالو حندبت كاواي مرحقو حطو يفتر لي أي يعلنني أي زاربني كرخبني إن كله سلام إلنونا يفلتن نقال أطبقنا قربسي أبايك بتصحتلو سق موالي قرمان نبرا دحرق نديقن بيني أبزخونك زي تحزنن كتنخفن نجمرمو كم قدمي السق بالقوان كي تقربني إلى تسيء قديفو يخدكم نبيني كوينوون بتعم بخخو أب كم زنهالنا ونيس أنحنا ودحاو بينا بسدتي وطو بليبيا جيرونا بأوروبا آتيو لتحقات أمي خااناتي ناتو ناي مودعتان فلاليت كونت مساب حقويقن ناتي نادر آيق وارسنا يون نيرنا أب حقوي موزحتو بزي ليت مصدق أسنا أسيلو زمتس نيرو سلز لمدقو وسلاحيلو كمتسن كلو أيسن بدن نيرو بقالو لو ميرك كنقبرينا إلو تزاري بنوي وون حاتيتنا يفلتنيو بتسألمات مطلوب كدانيو تسأليمو سقيبل زداليو فوتسيمو قاي خيد دحرق زيجن إنعقو رح بسلز خيد نابورك مسلني كتحساس بن جميرو نبيني كوفيلان كاللخو مسبح حقوي انتا إنا نقبر زلنا زبل حطوي مسألني نغارات كنازات رامن كمازازنا من جمركو نابشوز ولا حسابي وسيد النمو أبسفحنا حساب كالاي تحل نسو مصيو ركب كنقبر مسودات أنوون حدا مشاد أب حقوي نحنا انتا إنا نقبر زلنا بمبال زحاتتكو أي ملسلين دانينو سوق بلا دحرتا مشاتتي أون كتحاتت كاو جمرت سي فلت جميرا يلو ديو قوينوس ولاس أخلاص لزخونات كي تأنسي لفورح ويفلتن داركا إنا قدفني يخيدو حنت مع تدكي سنكاللخو كداني ملو اللي كبك جميرا كاتفن خيدو بدحر تاليتي كحتى النوي ون دكي سنكاللخو كداني كوتس اللي يذكرننيو من الوقت انت دكي سلازي سمعدن دكي سنكاللخو فتنني خون كريئن كاللو دما دنني زبل أنا والبطعمي إذ حافرو نيرا كريئون كلهو اتنقبرو زنبرنا ناو عيني إذ مسأني بحسابي تحل أزيد ما فزاز كونكو عد مرتوون أي قدس النيرا صوتا هوي مسمحا ستيزفوتو نورك والعا زحل تخونكو سنة أمراو حاسيا ناي سنة أمراو جنكات ناي سنة أمراو قدعات كبديو هاريموني أبا حقويقن زاقو علي ندابل إذا قواتر اللي دلخو نقروني كز اللي بفلا عب كدمي سبك خوون نكالو نعسك حلال قوالي يبلن نمو حقوف عبيلو رأسي درزن يسعمنن أبزين كلنا قن أب حقوي هندبت يحاد حساب أمتيو زاقو علي نسخ خاب زهاقر وزي أب معبول هاقر كيدكي
ህይወት ክትቅየረለኪ ኣነ ሎሚ ብህይወት ኣለኹ ጽባሕ ግን የለኹን ኣብዚኣ ከዓ ዝኣሌክ ሰብ የለን ብምባል እዩ ካብ ኢትዮጵያ ወፂና ናብ ካሊእ ምዕቡል ሃገር ከውፀኒ ሓሳብ ዘቕረበለይ ሕጂ ኮይነ ክሓስቦ ከለኹ ምናልባት ካብ ቅድሚ ዓይኑ ክርሕቕ ስለ ዝደለየ ክኸውን እዩ ዝኽእል እቲ ምንታይሲ ኣብ ልዕለይ ዝፈጸሞ ነገር ደፊርካ ሳጥምት ስለ ዘይኽእል ካብ ቅድሚ ዓይኑ ከግልለኒ ብምድላይ እዩ እዚ ሓሳብ ምስ ነገረኒ ህይወት ኣብ ካናዳ ጥዑም ምዃኑ ብወረወረ ይሰምዕ ስለ ዝነበርኩ መስለኒ ከይወዓልኩ ከይሓደርኩ እየ ሓራይ ክብሎ ዝደለኹ ግን ብኸመይ ክኸይድ መን እዩ ዝወስደኒ ዝብል ሕቶ ግናስ ዓብዪ ከሎ እሞ ኣብ ካናዳ ትነብር ንእሽተይ ሓፍቱ ኣላይታ እየ ኢላ ንክትወስደኒ ሓራ ኢላቶ ከም ዘላን ምስ ካልኦይቲ ጓል ሓወቦይ ክወስደና ምዃኖም እዩ ዝነገረኒ እታ ምሳይ ክትከይድ እያ ዝበላ ጓል ሓወቦይ እታ ብዛዕባይ ማለት ብዛዕባ ኩሉ እትወዲ ሓወቦይ ኣብ ልዕለይ ዝገበሮ ነገር ዝነገርክዋ ጓል እያ ነይራ ጓል ሓወቦኺ ምሳኺ ክትከይድ እያ ምስ ተባሃልኩ ብጣዕሚ ደስ ኢሉኒ ፍርሒ ዝበሃል እውን ኣይነበረንን ሓራ ኢለዮ ነገራት ክሳኽዑልና ጀመሩ ክልተ ዓመት ንኣዋርሕ ምስ በጻሕና ድማ ዝገብሩልና ዝነበሩ ፕሮሰስ ተሳኺዑልና ነብሓጎይ ተፋነ ናብ ዝሕዝ ዝነብረሉ ዘለኹ ሃገር ካናዳ መጻኹ ናብዚ ክመጽእ እንከለኹ ንደገ ዝኸይድ ዘለኹ ናብ ካናዳ ዲ ክነብር ዝኸይድ ዘለኹ ኢለ ብሓጎስ ብጣዕሚ ደስ በለኒ ሓጎሰይ ወሰነ ኣይነበሮን ኣዝዩ ሕጉስቲ ነበርኩ ተኣእምሮይ እውን ካብ ጭንቀት ወፂኡ ኣብ ሓጎስ ዝነበረ ነገር ግን እዚ ሓጎስ ነዊሕ ክጸንሕ ኣይከኣለን እታ ዝተቐበለትኒ ነብሓጎይ ሓፍቱ ኣዝያ ሓየለትኒ ብፍላይ ኣነ ስቕ በሃሊት ኣብ ሰዓተይ ዘይዛረብ ስለ ዝኾንኩ በቃ ኣብ ርእሰይ ቸቸ ይበለት ብዙሕ ጸቕጥታት ትገብረለይ ነበረት እታ ሓንቲ ጓል ሓወቦይ እኳ ቁሩብ ተሓይሽ እምበር ምኽንያቱ ንሳን መሰላት ትጣበቕ ትታረርን ጓል እያ ከማይ ምስኪን ኣይኮነትን ናብዚ ናብ ካናዳ ምስ መጻኹ እቲ ካሊእ ጸገም ዝኾነኒ ናይ ኣባ ሓጎይ ናይ ወዲ ሓወቦይን ዝገብሩኒ ዝነበሩ ነገር እዩ ክንዲ ሰብ ኣኺለ ከም ሓንቲ እኽልቲ ጓል ክሓስቦ ምስ ጀመርኩ ሕልናይ ቅሳነት ሰኣነ ስለምንታይ እዮም ከምዚ ዝገብሩኒ ነይሮም ስለምንታይ እዩ ኣባ ሓጎይ ንዓይኑ ጓል ወዱ ሓወቦይ እውን ንዓይኑ ጓል ሓፍቱ ማዕረ ክንዲ ዝጭክኑለይ እንዳበልኩ ብሕርቀት ይነብዕ ሕጂ ጓል 22 ዓመት እየ ዘለኹ መሓዙተይ ገሊአን ወሊደን ገሊአን ኣፍቃሪ ሒዘን እየን ኣነ ግን ክሳብ ሕጂ ናብ ወዲ ዝበሃል ኣይቀረብኩን ክልተ ግዜ ዝኸውን ኣፍቃሪ ክሕዝ ፈቲነ እየ ነገር ግን ሕልፈይ ክቕስነኒ ኣይከኣለን ንፀታዊ ርክብ ክሓቱ እንተለዉ ከምዚ ዝብእ ዝረአየት ጤሊ እየ ዝብርግግ ብስንባደ ልበይ ኣብ ዓንቀረይ ትስቀል ድንግልና ከመን ወሲድዎ ምስ መን ክርክብ ትገብር ነርኪ እንተይሎምስ ምስ መን ክብል መን ወሲድለ ክብል ዝብል ሕቶ ተኣልዒለ ንባዕለይ ዕብድብድ ኣትወኒ መቸም ኣባ ሓጎይ እዩ ድንግልና ወሲድዎ ክብል ኣይክእልን ከመይ ኢለ እዚ ከቢድ ምስጢር ከውፅእ ምስ ወዲ ሓወቦይ ርክብ ይገብር ነይረ እውን ይብልን ከመይ ገይረ እሞ በቃ ንዚ ሕቶ እዚ መልሲ ክረኽበሉ ስለ ዘይከኣልኩ ሓንቲ ዘለትኒ መማረፂ ምህዳም ጥራሕ እያ ብዘይ ምክንያት ካብ ወዲ ሃዲመ ስውር ይብል ንሳቶም ይፍቁርን ይኾኑ እዮም ኣነ ግን ምንም ፍቕሪ ተሰሚዑኒ ኣይፈልጥን ምናልባት ንምእማን እውን ዘጸግም ይኸውን ግን ከዓ ስምዒት ፍቕሪ ከመይ ምዃኑ ብፍጹም ኣይርዳእንን እዩ እቲ ብቆልዓይ ዝተወደልክዎ ግዲን ልበይ ከየፍቀረልሚስዎ ውሽጠይ ባዶ ገይሩኒ ዋላ ሓንቲ ኣይስምዐንን እዩ ተስፋ የብለይ ሓይሊ የብለይ ተፃዋርነት እውን የብለይ እዚ ነገር ዝዘኪረ ክነብዕ እንከለኹ ኣነ ኮ ክነብር ኣይፍቀደንን እዩ እንታይ ስለ ዘለኒ ክነብር እንታይ ተሪፍኒ ብምባል ነብሰይ ቀቲለ ክዕርፍ ዝደልየ ብዙሕ ግዜ እውን ወሲነ ግን ከዓ ኣለኹ ከም ዝበለኒ ብህይወት ሰለይ ይብል ኣለኹ ኣብዚ ሕጂ እዋን ምስ ዝጋሰሰኒ ዝነበረ ወዲ ሓወቦይ ይርክበለኒ ማለት ስሕት ኢሉ ይድውለለይ ግን ከዓ ኣይግደሰለይ እንታ ሓንቲ ጓል ሓወቦይ ከዓ ከም መሓዝኡ ከም ሓፍቱን ከም መኸራን ክዕልላን ከሎ ምሳይ ግን ሰላም ጥራሕ እዩ ዝለኒ እዚ ከዓ መልሱ ይጎድአኒ ፍቕሪ ስኢነ ዝሓቕፈኑ ስኢነ ቆልዓ ስለ ነበርኩ ተጋጊ በዲለኪ እንተዝብለኒ እኮ ይቅርታ ክገብረሉ ነይረ ንስ ግን ተመሊሱ እዩ ዝፀረፈኒ ከምዘይትረብሕ የርእየኒ ምስ ወላዲተይ እውን ርክብ ነይሩኒ ኣደይ ባዕላይ ኣትቀርበኒ ትደሊ ዘላ ጽቡቕ ገይረ ዕቡኽኹን ዛጓለይ ስለዘይጣዕመኒ እዩ ሕጂ ግን ክንቀራረበለና ዛጓለይ ትብለኒ ትድውለለይ ክሕግዛ እውን ትደሊ ነበረት ኣነ እውን ሓራ ኢለይ ድውለላ ይሕግዛ እንታይ ምኽገብር እትብሰንካ በብ ሓጎይን ብወዲ ሓወቦይን ዝተበደልኩ በደል ኣይትፈልጥን እያ
بفصل ممكن سيتطرطرني أبحاقيون كساب حجي بهوت الله سحت له بتليفون كرخابن كله زاقالي بليل عيني كميل لخي اتيوت كتفقليو دلخي يزبلني امبر اتزقبرن زنبارس على العلو وكأي فلتن أنا ون على العلو يفلتني مساي مسقال ودو ركب مفصامو ركب فصم باروون انتاي سمع له أي فلتني أنا ون انتاي سمعنا له يفلتن كنتاتين خي يفلت على العلو يفلتني بقى كل عرسلة زيدو اليوم بوغيرو سقيلو تعابيطو تعفينو نعيقن بدرك أنزا زيقهم قوهي كوينوني يساقينن يقاتلنن اللو نبسبي قربن قد في ازرحق تزقارنتون يبلين يستماسل يستنتن بادونتي سمعني بعوي كوتاس مسزخون ود فقري كحزنا يخلن اتا مودأتا مس ود ركب زقور كلها مسبحا قويا نيرا بدحريقو نعمتا تحالفني وعلى إسران كلتن عامت كويني سقاو ركب زبحال ينفتس ميفلتن فقرن حاليوتن زسان كلو مرالي زوادغة بحلو فيزقون زو سب كويني نزاحي وتيزم كتازلهم كوراتن فتواتن بيت السبانة هيوت زانتانا يزحفتنا نزي مسل نيرو مجمرتا أزحفتنا عجوخن ولا مورالن حبون هبا قالاتنا حيل اللو هيوتنا يزحفتنا كغير زخريو زحفتنا اتقدامي علامة كنفسلا كفوخسان طرحة عليلاتني كالأي كا حساب كترخبولو سالساي نجار دما سبات كابزازان تازيا كمهارو إلى أكافيلاتنا زلا إتا كابتازان تحفتنا خبلوز دلي ولادي مالت تتقدام يا أمورو لبو لادو مصحف زي جمر مبريو ولادي مستيحتنو لادو إيو سلازن ندقنا حماسنا مقبار نسروج ألوم كين هلو متنقعي دلي صباح ولادكا سالا سدراي أبز درجة بتيحي سالا سدراي حيال سب كوينة كبلك على ومبر عنكو بسنك سدراي كنز خوينة بسنك سدراي تبديلا كبلك كايبولن نولادك أبتغت كالا خلالو صبو نغر كتمهرون زقبأكا على كل كازي بالكا يدحنكم مسكونة كندي سبمس أخلا ولادي انت بالكا انتهيتو قمالو بأركس كبرات بيتساب بان حيوات زربا خيبز حكم نعابي تزانتا تزاريبوكمي كساب مودع تزازانتا حابيركم مساي نصنحكم كابل بي مسكن إزازانتا نابكالي سب انتن كتبتصح شير لايك مقباري ترسعو كالي فيديوز من لسكم سلام تعنان أخو